شوف خاوتي كيف راه يلعب في الطريق. شوف شوف. هذا هو معنى إرهاب الطرقات في الجزائر. شاهد مواطن جزائري يوثق فيديو للمناورات الخطيرة التي يقوم بها هذا السائق، فهذا يعتبر انتحار بحد ذاته. شوف كي يخرج face à face. اغزر اغزر بالعاني بعد اغزر. ها اغزر الكاميرا. ها رايح لك ماين. ها واش بدا ها واش بدا. شوف شوف بالعاني يدير فيها. شوف ها عاود رجع الطريق الاخرى. ها جاي سيمي رايح له la gauche. ها. إلى متى مثل هذه التصرفات الغير عقلانية والخطيرة في طرقاتنا؟ وريح له خاوتي. شوف ها signaler له بالكاميو. شوف شوف اخوتي شوف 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 ها عاود راح الطريق الاخرى. هذا مريض والله مريض اخويا. هذا غير مش وراك شوية. شوفوا اخوتي يا شوفوا يحوس يقتل الناس، يقتل روحه ويقتل الناس. شوف شوف اخوتي شوف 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 احسن بيا. اغسل اغسل اغسل. انا شاتي ندوبلي نروح للبوليس منين.